السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آج کی ویڈیو میں ہم سبق نمبر 6 کا آغاز کریں گے. شروع کرتے ہیں. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سبق نمبر 6. سبق کو ہجے اور روا دونوں طریقوں سے پڑھیں. حرکات کسے کہتے ہیں؟ زبر، زیر اور پیش. تنوین یعنی دو زبر، دو زیر اور دو پیش. اور تمام حروف بالخصوص حروف مستعلیہ. حروف مستعلیہ لیٹرز وہ ہوتے ہیں جنہیں ہر حالت میں پور پڑھا جاتا ہے. یہ درست ادائیگی کا خاص خیال رکھیں. جس طرح اس میں آپ دیکھ سکتے ہیں حروف مستعلیہ لیٹرز کو بھی ہائی لائٹ کیا ہوا ہے، جیسے خ، قاف. اسی طرح تنوین کو بھی ہائی لائٹ کیا ہوا ہے ریڈ کلر سے، جیسے کہ یہ دیکھیں احدن میں. ٹھیک ہے، اب ہم سبق شروع کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پہلے میں آپ کو ہجے سے پڑھا دیتی ہوں. نون زبرنا، ز زبر ز، نز، لام زبر لا، نزل، خ زبر خ، لام زبر لا، خلا، قاف زبر ق، خلق، صاد زبر ص، دال زبر د، صاد، قاف زبر ق، صدق، يا زبر يا، دال زبر د، يدا، كاف زبر ك، يدك، با زبر با، لام زبر لا، بلا، غين زبر غ، بلغ، ط زبر ط، با زبر با، طبع، عين زبر ع، طبع، جيم زبر ج، عين زبر ع، جع، لام زبر ل، جعل، ف زبر ف، عين زبر ع، فعل، لام زبر ل، فعل، نون زبر ن، ز زبر ز، نز، ر زبر ر، نظر، ذال زبر ذ، كاف زبر ك، ذكر زبر ر، ذكر، كاف زبر ك، سين زبر س، كس، با زبر ب، كسب، حمزه زير اي، با زير بي، اي بي، لام زير لي، اي بي لي، را بيش رو، سين بيش سو، رسو، لام بيش لو، رسولو، صاد بيش سو، ح بيش حو، سوحو، فا بيش فو، صحف، ثا بيش ثو، لام بيش لو، ثلو، ثا بيش ثو، ثلث، سين بيش سو، دال بيش دو، سدو، سين بيش سو، سدوس، ح بيش حو، را بيش رو، حرو، ميم بيش مو، حروم، را بيش رو، با بيش بو، روبو، عين بيش بو، روبو، ح زبر ح، ميم زير مي، حمي، دال زبر دا، حميدة، خ زبر خ، ط زير طي، خطي،
ف زبر ف خطيفة ميم زبر ما لام زير لي مالي كاف زير كي مالي كي تا زبر تا زا زير زي تزي دال زير دي تزي دي تا زبر تا جيم زير جي تجي دال پیش دو تجیدو یا زبر یا لام زیر لی یلی جیم پیش جو یلی جو قاف پیش کو تا زیر تی کوتی لام زبر لا کوتی لا سین پیش سو حمزہ زیر ای سوئی لام زبر لا سوئی لا قاف پیش کو را زیر ری قوری حمزہ زبر آ قوری آ قاف زبر قا میم زبر ما قاما را زیر ری قاما دی کاف زیر کی با زبر با کیبا را پیش رو کیبا رو ح پیش حو شین زیر شی حوشی را زبر را حوشی را حمزه زبر ا ح زبر ح ا ح دال دو زبر دن ا ح دن میم زبر ما را زبر را مرا داد دو زبر دون مرا دون عین زبر ا میم زبر ما اما لام دو زبر لن اما لن ها پیش ہو دال دو زبر دن ہو دن تو پیش تو واو دو زبر ون تو ون قاف پیش کو را دو زبر ون قرن میم زبر ما سین زبر سا مسا دال دو زیر دن مسا دن ثا زبر ثا میم زبر ما ثاما نون دو زیر نن ثاما نن سین زبر سا خا زبر خا سا خا تا دو زیر تن سا خا تن ذا پیش ذو لام زبر لا زولا لام دو زیر لن زولا لن فا زیر فی حمزہ زبر آ فی آ تا دو زیر تن فی آ تن عین پیش او نون پیش نو او نو قاف دو زیر قن عنقن نون زبر نا فا زبر فا نفا را دو پیش رن نفرن صاد زبر صا میم زبر ما صاما دال دو پیش دن صاما دن غین زبر غا داد زبر دا غدا با دو پیش بن غدا بن لام زبر لا عین زیر ای لعی با دو پیش بن لعی بن حمزہ پیش او دال پیش ذو اوذو نون دو پیش نن اوذو نن کاف پیش کو تا پیش تو کوتو با دو پیش بن کوتو بن دال زبر دا را زبر را درا
جيم زبر جا دروجة تا دو زبر تن دروجة تن قاف زير قي را زبر و قي را دال زبر دا قي را دا تا دو زبر تن قي را دا تن عين زبر ا لام زبر لا علا قاف زبر قا علاقة تا دو زير تن علاقة تن سين زبر سا فا زبر فا سفا را زبر را سفر تا دو زير تن سفرات شين زبر شا جيم زبر جا شجا را زبر را شجر تا دو پیش تن شجرات قاف زبر قا تا زبر تا قتا را زبر را قتر تا دو پیش تن قترات. اب ہم اسے رواں پڑھیں گے. نزل خلق صدق يدك بلغ طبع جعل فعل نظر ذكر كسب إبل رسل صحف ثلث سدس حرم ربع حمد قطيفة ملك تزيد تجد يلج قتل سئل قرئ قمر كبر حشر أحدا مرادا عملا هدى طوى قرى مسد ثمان سخط ذلال فئة عنق نفر صمد غضب لعيب أذن كتب درجة قردة علاقات سفرات شجرات قطرات. اب ہم سبق نمبر 7 میں ملیں گے انشاءاللہ.